ассалому алайкум бинандагони гиромӣ, барномаи тилоати ахбору манзури шумо менамоем аз телевизиони Тоҷикистон. 22 дар муассисаи давлатии боғи Иран барои дар сатҳи баланд таҷлил намудани яке аз ҷашнҳои ниёгонамон Тиргон намоиши маҳсулоти кишоварзӣ оғоз гардид. Дар ин ҷашнгоҳ кишоварзони мамлакат аз навъҳои гуногуни зироат манора бо ороиши махсус омода намуданд. Инчунин меваю сабзавот ва полезиҳо ва дигар навъи маҳсулоти кишоварзиро пешниҳод намуданд. Гулчеҳраи Саттор гузориш медиҳад. дар боғи ирами шаҳри душанбе ҷашни Тиргон бо баргузории иди зардолу ва намоиши хушкмеваҳои Тоҷикистон бо шукӯҳу шаҳомат ва нишоти беандоза таҷлил гардид, ки аз ҳикмати обу ободӣ ва сарсабзӣ пироста бо тамоми неъматҳо ороста саршори таманно аз шукуфоиҳои ин ватани биҳиштосо буд. امروز قلب جمهوری تاجیکستان آفتابی شهر دوشنبه قبای ایدانه به بر نموده است و چنانه که همه ما و شما میدانیم بهترین نعمت‌هایی که ما داریم استقلال دولتی و وحدت و صلح و ثبات کامل است که بسیار دستاوردهای نظررس در همین دوران استقلال و در همین به دست آوردن وحدت و حکمران شدن صلح و ثبات کامل ما به دست آوردیم. این آیین نیکی نیاگان جشن تیرگان در برابر عیدهای سده، نوروز و مهرگان در دوران صاحب استقلالی وطن زیر سیاست خردمندانه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با تکیه به سنت‌های تاریخی احیا گردیده به یک جشن ملی تبدیل یافت. رمزگرمی تابستان و بخشنده روزهای دراز هستم. با رقص و ترانه و گل‌ها در دل مردم امید و حاصل فراوان می‌آورم. این جشن مطابق سالشماری قدیمه آریایی در روز 13 ماه تیر برگزار می‌شد. این به دوره راست می‌آید که در شرایط تاجیکستان حاصل اولی زراعت‌های کشاورزی از آن جمله سبزوات، پالزی‌ها، میوگی‌ها، انگور پخته می‌رسد و بعداً علاقه دهقان که الهام خوب گرفت باز برای تکرارن پرورش کردن دیگر نمود زراعت‌ها در کشتی تکراری و دیگر یکی نیابین کردن درختان میوه، باغ‌های میوه دهنده و دیگرها. جشن تیرگان همچون رمزی باران و سرسبزی، مهرورزی و گرامیداشتی راستی و حقیقت در باورهای دیرینه نیاگان ما ریشه دارد و پیوند عمیق انسان با طبیعت و محیط زیست است. این آیین باستانی افاده کننده ارزش‌های جاودانه انسانی، امید به فردای درخشان، دوستی و همبستگی و همکاری با فرهنگ و آیین‌های گوناگون بشری دانسته می شود. نیاگان ما با برگزاری این جشن شکرانه ثروت‌های طبیعی و تازه نگاه داشتن و استفاده عاقلانه آب را همچون نعمت بی‌بهای و حیات بخش ترغیب می‌کردند. گذشتگان ما در ایام این جشن خانه‌ها را آب پاشیده پاکاری می‌کردند و با تجلیل تیرگان فلسفه آب را روشنایی بخشیده از دهها فضیلت بی‌مثل هر قطره‌اش که دریا شده به هر جوی جاری گردیده و کشتزارها را خورم و خوشه‌ها را پربار می‌سازد یادآوری می‌کردند. گندمکی خودرویی در آب کردونه. استقبال گرم، خرسندی و نشاط مردم در این چاره‌بینی با شکوه از آن شهادت می‌داد که تیرگان به جشن ملی ما تاجیکان تبدیل یافته رمزی خودشناسی و افتخار ملی، وحدت و همدیگر فهمی مردم و پیوند نسل‌ها تبدیل یافته است. ضمن تجلیل جشن تیرگان مردم در برابر دیگر سنت‌های نیک نیاگان به ستایش گندم که ثمر رنج مرد دهقان است شروع کرده شکرانه می‌کردند که با فرارسی جمع‌آوری حاصل برکت روزگارشان افزون می‌گردد. در قطار ایدی تیرگان امروز ایدی زردالو گذرانده شده ایستاده است. زردالو یکی از میوه‌های نهایت معمولی خلق تاجیک بوده. از نامش می‌باید که زرد آلو
در اساس عملیگردانی برنامه‌هایی که از طریق حکومت جمهوری تاجیکستان اوید به رشد سوی باغ و تاکپرهای قبول شده بود، امروز میدان باغات زردالوی تاجیکستان به 64,000 گکتار رسیده است که از این زیاده از 55,000 گکتارش علاقه میوه دهنده است. جشن تیرگان یکی از مهمترین جشن‌های تاجیکان است که از شب و فراز 100 ساله‌ها و حادثه‌های مرکب روزگار گذشته تا زمان ما آمده رسیده است. از نمایش انواع زیادی میوه و سبزوات، غله و لوبیاگی و پالیزی و دیگر محصولات ضروری روزگار که با هزاران رنگ و آرایش عجیب و طبع بالیده پیشنهاد اشتراکداران و مهمانان پایتخت عزیزمان شهر دوشنبه گردید، به شبهه میتوان گفت که تیرگان جشن آب و آبادی، سرسبزی، برکت و نکوکاری و وطنداری است. در انجام چاره‌بینی از جانب رهبریت وزارت کشاورزی و مسئولین دانشگاه اگراری تاجیکستان، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و ختلان دیپلم و تحفه‌های مالیوی تقدیم گردیده، بهترین غله‌کار، زردالوپرور، صادرات کننده میوه‌های تر و خشک و دیگر متخصصان و عالمان که در رشد ساحه سهم نظررس دارند با سپاسنامه و تحفه‌های ارزشمند قدردانی گردیدند. برگزاری این چاره‌بینی باری دیگر ثابت ساخت که آب در فرهنگ سنتی مردم تاجیک از زمانهای قدیم تا امروز جایگاه خاص دارد و استفاده ثمرناک آن باعث خرمی زندگی و برکت روزگار و شادی و سعادت مردمان پاک نهاد این سرزمین است. استفاده مقصدناک خیده‌های زمین کارام در ناحیه تمرینی ولایت ختلون با فراوانی استحصال محصولات کشاورزی و بالروی سطح نیکواحوالی ساکنان زمین فراهم آورده است. گزارش خبرنگاران ما. مهنتی صافدلانه، رعایت قاعده‌های اگرотехніکی، آبیاری سریوقتی و اجرای دستور سپارش‌های حکومت کشور جهت استفاده مقصدناک قطعه‌های زمینی کارم از جانب ساکنان و کشاورزان ناحیه تیمورملیک نتیجه‌ها را در این سمت افزایش داده، این عامل به کاهش دادن سطح واردات و بیشتر نمودن محصولات صادراتی زمینه مساعد را فراهم آورده ایستاده است. کشاورزی برای ساکنان ناحیه یکی از شغل مهم و اساسی و سردرآمد محسوب می‌یابد. برای تطبیق هدف‌های حکومت مملکت، اجرای نقشه دورنما و در مجموع جهت بهترسازی سطح نیکواحوالی، خواجگیداران هر قطعه زمینی کارم را ثمرناک استفاده می‌برند. طبق معلومات حالا از روی همه بخش‌های کشاورزی مساحت عمومی قطعه‌های زمینی کارم در ناحیه 16040 گکتار را تشکیل می‌دهد. حالا موسم جمع‌آوری حاصل و کشتی تکراری با مرام جریان دارد. امسال کشاورزان در میدان 13102 گکتار کشتی زراعت‌های کشاورزی گذراندند که از آن در میدان 11439 گکتار غله‌دانگی‌ها میباشد که از جمله 10133 گکتار گندم، 1036 گکتار جو، 270 گکتار لوبیا میباشد. عین زمان جمع‌آوری حاصل غله‌دانگی آغاز گردیده است. تا امروز در میدان 3625 تامین فراوانی محصولات کشاورزی در بازارهای محلی سهمگذاری میکنند. علیم ناصرزاده، خورشید نادرخان، ناحیه تیمورملیک، اخبار. به حالت 19 ایون سال روان دهقانان شهر ترسونزاده در همه شکل‌های خواجگیداری 4096 گکتار شالی کشت کردند که 2830 گکتارش کشتی تکراری میباشد. گزارش خبرنگاران ما در این خصوص. اقلیم شهر ترسونزاده برای کشت و پرورش شالی و استحصال برنج خوشصفت موافق بوده. در این سمت خواجگیداران تجربه بلند دارند. این شب و روزها زحمتکشان با مقصد سری وقت کشت نمودن این نوع زراعت کشاورزی در صحرا سرگرم کار هستند. زحمتکشان اساساً نوعهای شالی، لازر و یوبیلین کشت نموده با استفاده ثمرناک آب و زمین نشأ و نمای شالی را به طور ضروری به راه مانده ایستادند تا حاصل دلخواه رویانند. موافق معلومات ریاست کشاورزی شهر ترسونزاده تا سنه 19 ایون سال 2025 در همه شکل‌های خواجگیداری شهر 4096 از 12 گکتار کشتی شالی گذرانیدند که از آن 1266 گکتارش کشتی اساسی و 2830 از 12 گکتارش کشتی تکراری میباشد. حالا خواجگیداران در زمین‌های از غله‌دانگی‌ها آزاد شده برای گرفتن حاصل دوم کشتی تکراری شالی را ادامه داده ایستادند. حاضر در همین جماعت 10 سالگی استقلالت کشتی فقط شالی رفته ایستاده است. از آن جمله در جماعت ما در همین آب و
ҳаво мутобиқ аст. фақат ҳамин шоли нави лазер баъд юбиле кишт карда истоданд ва ниҳол карда истоданд. юбиле пошида истоданд, лазера ниҳол карда истанд. айни ҳол ҳосили бисёр хуб ба даст меоранд, барое ки ҳавош нисбат ба дигар ҷо фарқ дорад. фарқи калон дорад ки гармтара нисбат ба ҷо ба дигар ҷамоатҳо. дар қитъаҳое ки кишти асосии шолӣ гузаронида шудааст, давраи ғизодиҳӣ ҷараён дорад ва ҳамаи заминҳои шолизор бо оби полизӣ таъмин карда шудаанд. шолипарварӣ дар шаҳри Турсунзода яке аз соҳаҳои сердаромад ба ҳисоб меравад. аҳли заҳмати шаҳр бо меҳнати ҳалол сол аз сол истеҳсоли шолиро зиёд намуда, дар таъмини амнияти озуқаворӣ ва танзими нархи биринҷ дар бозорҳои истеъмолӣ саҳми арзанда доранд. ҳамасола шолипарварон баъди ҷамъоварии ҳосил талаботи оилавии худро бо биринҷи хушсифат қонеъ намуда, изофаашро пешкаши харидорон карда, аз ин ҳисоб даромади иқтисодии оилавияшонро қисман таъмин менамоянд. аз ҷумла соли 2024 заҳматкашони шаҳр дар умум 4853 аз 134 гектар шолӣ кишт карда буданд ва ба ҳисоби миёна аз ҳар гектараш 59 аз 164 сентнерӣ биринҷ гирифтанд. дар шаҳри Турсунзода иншабурӯз ба парвариши дурусти пахта низ аҳамияти аввалин дараҷа дода мешавад. имсол кишоварзон дар майдони 687 гектар замин кишти пахта гузарониданд ки 156% дурнаморо ташкил медиҳад. ҳоло нашъунамои ин навъи зироати техникӣ дар марҳилаҳои гуногун қарор дошта, чорабиниҳои агротехникӣ аз ҷумла озуқадиҳӣ, ягонакунӣ, чобуқ ва нармкунӣ байни қаторҳо ба роҳ монда шудааст. Фаридуни Субҳон, Садриддини Иброҳим, шаҳри Турсунзода, ахбор. кишоварзони шаҳри Исфаран ният доранд ки имсол низ парвариши зироатро ба роҳ монда, ба ин васила бозори истеъмолии сокинонро бо маҳсулоти худӣ таъмин намоянд ки ин тадбир саҳмгузорӣ дар амалӣ гардидани яке аз ҳадафҳои асосии давлат таъмини амнияти озуқаворӣ ба ҳисоб меравад. гузориши Собир Айюбӣ ва Саҳбони Қурбон. истифодаи мақсадноку оқилонии замин яке аз ҳадафҳои асосии аҳли хоҷагидорону кишоварзони шаҳри Исфара ба ҳисоб рафта, дар ин раванд тадбирҳои мушаххас андешида мешаванд. кишоварзон бо истифода аз таҷриба, обу замин ва тухмиҳои хушсифат ҳар як ваҷаб заминро самаранок истифода бурда, барои гирифтани ҳосили фаровон заҳмат мекашанд. аз ҷумла дар ҷамоати деҳоти Чилгазӣ ба рушди соҳаи кишоварзӣ, истифодаи самараноку оқилонаи замин ва ба даст овардани 2 ё 3 ҳосил аз як замин таваҷҷӯҳи хоса зоҳир мегардад. дар ин замина зиёд намудани ҳаҷми истеҳсоли картошка яке аз ҳадафҳои муҳим ба ҳисоб рафта, ҳамасола майдони кишт ва ҳосилнокии он рӯ ба афзоиш дорад. алҳол дар ҳудуди ҷамоат 2 хоҷагии ҷомеавӣ ва 1991 хоҷагиҳои деҳқонӣ фаъолият дошта, дар самти истифодаи самараноки обу замин, рушди соҳаи боғпарварӣ ва афзун намудани ҳаҷми маҳсулоти кишоварзӣ фаъолияти пурсамар доранд. иқлими ҷамоати деҳоти мо ба парвариши гандум, сабзавот, сабзӣ, картошка ва помидор, инчунин ҷувори макка мутобиқ аст. саҳмдорон асосан чуноне ки мебинед дар масоҳати имсол 122 гектар гандум кишт намуданд ки биёният мана ҳосили хуб ба даст меорем имсол. инчунин зироати картошка мана хуб нашонамо карда истодааст. ин баҳри иҷрои барномаи озуқавории давлат албатта онҳо ҳиссагузор мешаванд. имрӯзҳо аҳли саҳрои хоҷагиҳои кишоварзӣ кишти зироатҳоро мутобиқ ба меёрҳои агротехникӣ ба роҳ монда ният доранд ки ҳосили дилхоҳ ба даст оранд. кишоварзон талош бар он доранд ки истифодаи самараноки замин, қитъаҳои замини назди ҳавлигӣ, захира кардану истифодаи тухмиҳои аълосифат ва бо ҳамин роҳ гирифтани то 2-3 ҳосилро таъмин намуда, бо заҳмати софдилонаи хеш дар фаровонии маҳсулоти истеҳсоли худӣ ва амнияти озуқавории мамлакат ҳиссагузор бошанд. бинандаҳои азиз, ин буд барномаи ахбор. хайр, саломат бошед.